میخواهم برای شما یک داستان واقعی را حکایه نمایم. این داستان در یکی از سامانه‌های عربی پهن شده است. آن را خود صاحب همین داستان پهن کرده و طلب کرده است که بدون ذکر نام و نسب این داستان را پهن کنید تا برای دیگران عبرت باشد. از مردم تنها همین را طلب کرده است که از این قصه عبرت گیرند تا آن مصیبتی که بر سر من آمد بر سر آنها نآید. او قصه‌اش را چنین بیان کرده است: روزی در دانشگاه با دختری شناس شدم و آهسته آهسته با او نزدیک شدن گرفتم و عاقبت با او کار خلاف عفت انجام دادم، یعنی با او همخوابه شدم و او از من حامله دار شد. پس وقتی که خانواده او از این ماجرا خبردار شدند، برادرش بر من هجوم کرد و با من دست به گریبان شد. من به او گفتم من این دختر را نمیشناسم، رو از کسی حامله دار شده است او را یافته با او درگیر شو. از آن جهتی که بر ضد من حجتی نداشتند تا گناهم را اثبات کنند، ناعلاج مرا رها کردند و رفتند. سالها گذشت و این ماجرا را فراموش کردم. روزی به خانه در آمدم و دیدم که مادرم به زمین افتیده بیهوش خواب است. شتابان او را برداشته به هوش آوردم. وقتی به هوش آمد فریاد زد و باز از هوش رفت. 3 مراتبه به هوش می آمد و از هوش می رفت و نمی توانست چیزی بگوید. بالاخره گفتم مادر جان، چه حادثه روی داده است؟ گپ زنید آخر. مادرم با صدای لرزان گفت خواهرت، خواهرت. گفتم چی شده است به خواهرم؟ گفت او از پسر همسایه حامله دار شده است. سبحان الله، با شنیدن این خبر خون در چشمانم حلقه زد. پس وقتی به سوی پسر همسایه دویده با او دست به گریبان شدم و میخواستم او را لگدمال کنم، یک سخن گفت که به مثل تیر سینه ام را شکافت. میدانید چی گفت؟ من این دختر را نمیشناسم، رو از کسی حامله دار شده است او را یافته با او درگیر شو. سبحان الله، به من عینا همان سخنی را گفت که من آن را برای دیگری گفته بودم، برای همان دختری از دانشگاه. از مکافات عمل غافل مشو، گندم از گندم بروید جو ز جو. خیلی رنج میکشیدم، درونم میسوخت، وجدانم مرا عذاب میداد. خیال میکردم که من سزای عمل ناپسند خود را گرفتم و ماجرا به همین تمام میشود، ولی هیهات. از این ماجرا سالها گذشت و به قصد ازدواج افتادم. خواستم با دختر ازدواج نموده زندگی پاک و پاکیزه را آغاز نمایم. بالاخره وقتی ازدواج نمودم، شب اول برایم فاجعه بود. برایم معلوم شد که عروسم نادختر است. او قبلا زنا کرده عفتش را از دست داده است. این ماجرا برایم یک ضربه بزرگ بود. عروس برای من میگفت مرا ستر کن، شرمنده نکن، الله تو را ستر میکند و شرمنده نمیکند. با خود میگفتم ای الله، بس است، بس است، بس است بلا و عقوبت. من دیگر تحمل چنین بلا و عقوبت ها را ندارم. دوباره چنین مصیبت جانسوز را تحمل کرده صبر نمودم. با او سالها زندگی کردم و صاحب دختر گلروی شدیم. وقتی به سن 6 سالگی رسید، Рӯзе ба хона гирёну бо мӯйҳои парешон даромад. Гуфтам: ба ту чӣ шуд? Чӣ ҳодиса рӯй дод ба ту? Субҳоналлоҳ, баъд бароямон маълум гашт, ки ӯ аз тарафи посбони бино мавриди таҷовузи ҷинсӣ қарор гирифтааст. Ла ҳавла ва ла қуввата илла биллаҳ. Бародару хоҳари азиз, вақте барои дигарон кореро анҷом медиҳӣ, ки онро барои худат ҳаргиз намеписандӣ, хаёл мекунӣ, ки Худованд ин амали нописанди туро бесазо мемонад? Албатта, Худованд дар ҳамин дунё сазои онро медиҳад. Албатта, агар инсон муртакиби чунин амали зишт нашуда бошад, ин балову уқубат барояш сабаби кафораи гуноҳон мешавад ё сабабгори рафъи дараҷоташ мешавад. Чӣ рафторе бо дигарон кардӣ, албатта ҳамон рафторро мебинӣ. Пас эй шахсе, ки бо номуси дигарон бозӣ мекунӣ ва обрӯи дигаронро мерезӣ ва бо занону духтарони мардум зино мекунӣ, эй шахсе, ки хоҳару духтари касеро наворбардорӣ карда дар маърази тамошо мемонӣ, эй шахсе, ки дар шабакаҳои иҷтимоӣ барои хоҳарону духтарони касе суханони фаҳшу шаҳватангез менависӣ, боре ҳам хоҳару духтари худатро фикр кардаӣ? Оё намедонӣ, ки Худованд касеро бесазо намемонад? Бародару хоҳари азиз, ин қисса барои панду ибрати ҳамаи мову шумо аст. Пас оё ҳаст ибратгирандае?